بستی سے خبر شامل کرتے ہیں۔ ماہیگیر جرگہ معروف سماجی شخصیت سیٹھ مراد جان عثمان کے فارم ہاؤس میں منعقد ہوا۔ جرگے سے سیٹھ امان جمعہ اور معروف سماجی شخصیت سیٹھ مراد جان عثمان نے خطاب کرتے ہوئے کہا کہ اور انشاءاللہ اے وترا کر پریک کرتگ اتاں مئے کرا۔ اور دومی ایش کہ ما ایشاں بار بار گوشگاں کہ بی شما و ہما کہ قانون، منا قانون توکا پچار کہ پشیز ہما ایکٹ ہستاں، قانون ہستاں، قانون توکا شپا دریا بند ہیں، ما اے مردم دریا نہ رواں شپا۔ اور دریا کہ قانون توکا کہ پچ ہیں، گڑا ہر کسی واسطہ پچ ہیں۔ اور میدانی چو بھی کہ مئے بلوچ چند مسئلہ ہستاں، مئے کرا بیائیں گپ بجناں۔ اور آ گوشاں کہ ما وت بس بند کنیں، وت پچ کنیں، اے بالکل مارا قبول نہ۔ اور ما نوں ٹاؤن ءَ را بھی درخواست داتا کہ بھی شپا لیٹ چے در مئے واسطہ بند ہے اور روچا بھی آئین واسطہ بند ہے۔ اور ایشی ہستیں درست مولانا ہدایت رحمان ذمہ دار ہیں، ایم پی آ ذمہ بزوری اور ڈسٹرکٹ چیئرمین معراج نوری بھی ذمہ بزوری۔ اور ما درخواست نوں ٹاؤن ءَ داتا۔ اور انشاءاللہ باندا ہوتی ہیں، مردم ہوتی ہیں، راہ دیں روچا، باندا شپ ہوتی مردم راہ دیں۔ اے ہرچی جناں، کشاں، صحیح ہرچی کناں اور پہ کناں انشاءاللہ۔ اور ما پشتا ناٹیں چیزا۔ مارا قانون ہستیں، بیائیں پیش بداراں کہ شپا بندیں، مشکل نے منا رہے۔ اور ما ٹاؤن ءَ درخواست داتا کہ ایشاں پابند کاں۔ تئی ٹاؤن ذمہ دار ہے، پشی ذمہ دار ہے۔ ہاں، البتہ ٹاؤن ءَ ایشاں باندا پابند نہ کو۔ اور یہ انگا باوجود شتاں۔ اور انشاءاللہ گڑا باندا شپ ما بھی رہیں۔ ہرچ جنگے، تسلے، چیزے، مسئلہ ہے بھی، شی ذمہ دار ٹاؤن ہے اور انتظامی ہے، مولانا ہدایت الرحمان ہے، واجہ میار جان ہے اور دگہ مردم چوشی، ہاں، محکمہ پشری۔ منتوار۔ بایدیں دوست بیایاں اور اے معاملات شریں حل نیمگا ببراں، چونکہ دگہ مزنیں جنجالی و چیزیا چی مخلوق ببچی۔ ما بلوچ چونائیگا و بدحالیں، ساریا چی بزگ و پریشانیں اور ہر وقت اے وڑیں مسئلہ جیڑاں، خامخائیں مسئلہ چست بکن، بجائے ما ٹرالرنگ ءِ جستیں خلاف ءَ احتجاج و دھرنا و کوکار بکنیں تو ما ودموتانی جنگ و جیڑہ لتیں اچی چست کتگاں کہ اے جنگ و جیڑہ جستیں مارا وتارا نقصان دیگا ہے اور بقایا ہما تریا ہے کہ تاراج کنگا ٹرالر وغیرہ آہاں فائدہ دیگا ہے۔ لہذا سنجیدگی سرا مخلوق بسونچی معاملہ تا بچاری، میں ذمہ دار جستیں دیما درائی بکنے، ایک بری پدا ما آہاں دستبندی کنے کہ دیما بیایاں اور تا وقتی تے آہاں دیم نہ آئے گا چی میں دستبندی ہمیشہ کہ باید ہمشی دریا اگہ یک روچے لگی، دو روچ لگی، چار روچ لگی، کس مطلب شیں کہ دریا مروتیں تاکہ معاملہ رسل نیمگا مرو۔ چونکہ ما واجہ مراد جان ءَ اے گپ واسطہ منت کتگ بھی شما ٹھیک ہیں، شپا مرو۔ واجہ مراد جان گوشی کہ بھی میں ناودا یعنی اکثریت مطلب شیں کہ سرائیں کہ دریا واقعی مولانا وتی ہمیں بیانیہ بوتا کہ دریا را ٹائم ٹیبل نیستیں۔ حق دو تحریک ءِ وتی بیانیہ بیتا کہ دریا را ٹائم ٹیبل نیستیں، شپ یا روچ ٹائم ٹیبل نیستیں۔ تو ٹائم ٹیبل کہ دریا را نیستیں، باید ہمشی کہ آئی را ٹائم ٹیبل والا معاملات سرا ماہیگیر ہمیں کو تر گوشگایاں۔ آ سوچ سنجیدگی سرا ایک شریں رائے، شریں فیصلہ بھی دیاں۔ تو ما آہاں کو ریکویسٹ کریں کہ آ سنجیدگی سرا، سنجیدگی مظاہرہ بکناں، واجہ مراد جان کو ہم دستبندی کریں کہ ہم سنجیدگی مظاہرہ بکناں اور مطلب شی معاملات ٹھنڈائیں دماغ گوں بننداں، سوچاں بنند، وتی مسئلہ حل بکناں۔ مہربانی۔